لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. ڊسٽرڪٽ ايسٽ اسين ڪراچي ڊسٽرڪٽ ايسٽ ۽ ملاکو ٽن ڏينهن لاء وزير ڳوٺ گرائونڊ ۾ لڳي رهيو آ. ڪلهه پهرين ڌمال هئي اڄ ٻي ڌمال آ ۽ ميلو سيد بشير احمد شاهه جو هر سال وانگر هن سال به ڌام ڌوم سان لڳي رهيو آ. ۽ اسان جي ملاکڙي ۾ موجود آ مير حسن سولنگي ملاکڙا ٽي وي يوٽيوب تي توهان ڏسندا سبسڪرائب ڪندا ملاکڙا ٽي وي ۽ فيس بڪ تي ڏسندا ملاکڙا ٽي وي ياد رکندا هي ميلو رئيس ديدار علي چانڊيو صاحب جي طرفان بوسڪي جا ٻه پٽڪا ۽ 10,000 رپيا روڪ رقم ملن تي انعام بلن. ويهي رهو ٻيا ٻيا مڙ ويهي رهو. واه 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 سهڻا گلدستا تنهنجو پهلوان ماشاءالله ماشاءالله پهلوان جلباڻي ماشاءالله پهلوان جمالي ٻئي ڀلا پهلوان آهن الله انهن کي وڌائيندو ۽ خدارا قدر ڪيو جيڪو به چڙهي ٻنهي مان ائين ناهي ته هي چڙهي يا هو جيڪو چڙهي دل کولي انعام ڏيو توهان کي الله خوش ڪندو ۽ رب العالمين توهان کي هر گنج ڏيندو قدر ڪيو قدر وارا ڪم ٿيا. کٽا خريدار واه پروانو واه واه جمالي تنهنجو داء واه واه بچي ويو جمالي داء ڀلو ڪيو جمالي زوري ڪرڻ جي ڪوشش پيو ڪري سلام آ جمالي کي ڪاريگر په واه واه ملڻ جي ڪوشش واه پٽ واه واه ري جمالي واه جمالي ها واه ري پٽ لاء ياد ئي ڪون جمالي کي نعره حيدري واه جمالي واه واه سهڻا واه واه جمالي. ضمير عرف ڪمانڊو، شيدي خانداني پهلوان، ابي ڏاڏي پهلوان، جن جا ابا ڏاڏا ملهه شروع ٿي شيدين کان آهي. سنڌ ۾ ثقافت. واه پهلوان واه خان جمالي، ضمير ڪمانڊو. ڪمانڊو، پهلوان ڪمانڊو هٿ ڀڄي آ، ملهه هڪ ٻئي کي اورائي. باقاعدي ڄار وڇائي بيٺو آ ضمير شيدي ڄڻ ڀٽائيء تي پيو وڙهي. هيڏانهن خالد سهڻو پهلوان ۽ سهڻو خوبصورت پهلوان آ خالد جمالي. امير ويٺا آهن محمد خان برفت صاحب اسان جو امير آ. اڄ بسم الله سان انعام جي شروعات ڪئي شهزادو وا ڪمانڊو پهلوان ڪمانڊو ضمير عرف ڪمانڊو. دستي جو استاد بارام جو ٻچو آ شاگرد آ واه پهلوان واه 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 خالد جا وارا واه خالد جا جاٺا واه شيدي واه شيدي واه شيدي تنهنجو گهمائڻ تنهنجا جاٺا هل رڙيون پيو ڪري شيدي زوري واه شيدي واه شيدي زوري رڙيون پيو ڪري واه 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 جاٺو لڳي باقاعدي دانهون اهو ڪمانڊو. ڪمانڊو ۽ خالد جمالي سهڻو پهلوان خالد جمالي قابو قابو واه پٽ خالد جمالي واه هل سيڌي وڏي بلا آهي هل واه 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 زوري واه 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 جو مقابلو واه جو مقابلو تاڙي لڳي تاڙي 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 واه پهلوان واه واه ايڪو سائونڊ وارا واه اڄ دل خوش. هينئر حيدر پهتو آهي چئي ٿو مهرباني ڪري ڪرسيون ڀريو. صاحب اڄ هن جا خاص مهمان به اچن پيا. سيٺ هاشم چارڻ ۽ اندر لوهه جي پهتو آهي. واه سڌي واه سيٺ هاشم چارڻ دوست راڄ جو آهي واه واه سڌي واه خالد جمالي واه هل رڙيون پيو ڪري سڌي رڙيون پيو ڪري سڌي رڙيون پيو ڪري. واه واه اڄ ايڪو ۾ مزو لڳو پيو آ واه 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 شيدي واه جمالي جمالي شيدي بچ بچ جمالي بچ ال وڏو مقابلو وڏو مقابلو الله تاڙي تاڙي کڻو پنهنجي ڀاء کي رلي ملي واه واه مهرباني سڀني دوستن جون اڄ بسم الله. رزاق اهو ڇا آهي؟ اهو ڪيڏانهن کڻي ٿو وڃي مان لڳي. هل شيدين کي وڏي باهه آ، چڙيو ويٺا آهن، چڙيو ويٺا آهن. اهو ائين نه ڪري گلدستو ڀلو پروان آ ۽ ڪنهن سان به گلدستو ناجائزي ڪونه ڪندو. شهزادو گوپانگ جو جنهن اڄ بسم الله سان مون کي سو روپيا انعام ڏنو. وڏيري عزيز الله جون مهربانيون. پهلوان گلدستو. سيڌي ناجائزي ٿو ڪري ۽ سندرو ڇڪي زوريء ٿو ڇڪي. ابا بل ٿي ويا انهن تي 200 روپيا بل ٿي ويا مان بل لکان نالو. مان نالو ان جو رپيٽ ڪندس. مهربانيون گوپانگ برادري جون مهربانيون. هوشيار صدر ڪل مونکي 3000 تي ماري آ تڪڙ نه ڪر گلدستو مڙئي من ڪونهي قسم خدا جو مون هڙي مئو وٺي ڏٺو آ تڪڙ نه ڪر باقي دوستو قسم خدا جو هنن تي 200 بل ڪونه ٿو ٺهي. منهنجي عوام کي اپيل آ ته 50 50 سو سو ڪري بل کي ٿورو وڌايو. هوشيار ٿي شيدي. ها خيال ڪجان نه ته ڪلهو ڪم ٿيندئي. تاڙي لڳي تاڙي تاڙي هي هزارن جا حقدار آهن هي گلدستو ڪراچيء جو قلعو ۽ ڪراچيء جو قلعو پهلوان آ گلدستو ۽ سڀئي سو سو پنج پنج سو شيدي نه ڪر ناجائزي نه ڪر. واهه ته بجي آ پهلوان گلدستو ۽ صدر رزاق واهه گلدستا تنهنجا داغ واهه شيدي تنهنجو بچڻ واهه رزاق واهه رزاق واهه جو ٻلڻي ڪو ڇڪي شيديء واهه جو ٻلڻ هيو گلدستو بچي ويو. شيديء کي اڄ وڏيون ڪاوڙون باهيون هن ته منهنجي شيدين جا ور ڪڍي ڇڏيا گلدستي گلدستي منهنجي شيدين جا لاهه ڪڍيا واهه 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 شيدين جا وارا واهه گلدستا تنهنجو بچڻ واهه شيدي تنهنجا وارا واهه گلدستا تنهنجو بچڻ واهه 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 اڄ عمر منهنجي اهو سڪون ٿو لاهي واهه الله هلي ٿو واهه ري گلدستا تاڙي لڳي تاڙي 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 تاڙي. ۽ وڏيري محمد خان برفت گوري انعام ڏنو ۽ دوست گوري به انعام ڏنو. بابا وات ڀرا ٿي ويا. وڏيرو نور خان عنقريب پهچڻ وارو آ. رئيس شهزادي خان گوپانگ صاحب جون مهربانيون مان وري وري. بابا والي جمالي واه مختار مغري جون مهربانيون بابا والي جمالي واه ائين بابا بابا واه جمالي اهڙا جن کي ياد ئي ڪونهن انهن مان جن ڪڍندو آ بابا ڇيڄي مان جن نڪري پيو. گلدستي کي انعام ڏيو قدر ڪيو گلدستو سهڻو پروانه ڪراچي جو قلعو واه اڙي واه اڙي شيدي اڙي شيدي ٻاڙي واه اڙي واه جن واه جن ماري ويو. گوپان صاحب جو مل نيزي حقدار مون. گلدستي جو قدر ڪيو واه گلدستا سهڻا واه گلدستا ڪراچي جا قلعا تنهنجون ملهون واه واه گلدستا واه هٿ ڀڄي اختر علي جمالي اختر علي جمالي هل اهو جن ڇا ٿو ڪري صفا ويڙهجي ويو جن جن صفا ڳوڙهو ٿي ويو واه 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 واڙي واه واه جو گهمائي ائين ائين جن قابو آ جن قابو آ هاڻي جن مسلمان ٿيندو جن توبه ڪئي جن واه پهلوان واه واڙي جمالي. بلائي بلائي لڳي جن کي جن کي نه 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 بس بس مري پوندو هڻو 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 هلو ڀلا خيال ڪجا بوت تنهنجو نه لڳي جن نڪريو اما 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 لا اله الا الله محمد رسول اٿي پو ڪلمو ڪلمو پڙھ ڪلمو واه واه. سيٺ هاشم. مان پهلوان اڙي اهو مٿي ڪيڏانهن نه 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 هو شرارتي شيرو وڏو هي ته وڏي بلا آهي سو شيروء تي ۽ هن مهر عليء تي سو. مختار علي مغري صاحب جون مهربانيون ۽ گوپانگ برادري جون مهربانيون کوسا برادري جون مهربانيون ۽ هر برادري جيڪي برادريون آهن خاصخيلي برادري بروهي برادري سڀن جون مهربانيون جوکيا برادري ۽ دل کولي ڏانهن موڪليو. گهڻيون قومون آهن سڀن برادرين جون مهربانيون هر قوم جي مهرباني. سو روپيا بل آ اهو ڇتو ٿيل آ هينئر پيو خبر آ شيرو شرارتي آ وڏو شيروء کي 10,000 ڏني ماڻهو مارائيندو هو 10,000 ۾ ماڻهو ماري ماريندو آ. اهو شيرو شرارتي. سندرو شيروء شيرو شرارتي. شرارتي آ غريب مسڪين آ شيرو. واھ پهلوان واھ مهر علي مهر علي ۽ پهلوان علي مرزا جلباڻي ۽ علي مرزا استاد بهرام خان جو شاگرد آ هزارين ٻچا تيار ڪيا استاد بهرام خان هزارين مل استاد بهرام خان جا شاگرد هزارين مل واھ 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 پهلوان واھ واھ ري واھ ري واھ واھ جمالي واھ جمالي وڏو ڪاريگر آ ايڪ منٽ نعره حيدري. هليو وڃ بسم الله ڪري هليو وڃ. واه پٽ واه واه ٻچا واه واڙي جمالي واه ڪل زمانه اور ٿا آج زمانه اور هي واڙي جمالي واه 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 محمد خان برفت صاحب کي سلام شهزادو گوپانگ صاحب کي سلام او را گوپانگ شهزادو گوپانگ 100 روپيا هي فري آ ڀلي پوء وڃ ڀلا فري شهزادو گوپانگ سڀن کي انعام ڏيندو وڏيري تي 100 روپيا هن شهريء تي 100 روپيا گلدستي تي 100 روپيا. سان جيڪو وڙهندو ان تي 200 روپيا انعام. واه پهلوان واه. شروع مٿي مٿي شروع هٿ وجهڻ ڏي ڪري نه پو ٻانهن تي نه ڪر پهلوان ٿي اڳ جا ڏي جا ڏي مڱڻهار کي مڱڻهار بچائي قلندر هو پهلوان شروع ائين نه ڪر جا ڏي شروع ٺڪ. ۽ قلندر جو فائنل تي پهتو امتياز مڱڻهار هلو ويو بابا او شيرو وڏو گدار آ شيرو نه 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 هلي هلي اهو ڇا آهي نه هل ها حيدري واه ڪم ڀلو آ ناري حيدري پوئتي پوئتي موٽ نه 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 حبدار حبدار جدو نه آهي اها مل نه آهي شهزادو. واھ ڪمانڊو واھ ڪمانڊو ڪجو ائين نه ڪر شروع مل سولي ڏي هينئر. ڊگهو واھ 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 مڱڻهار واھ واھ شيرو واھ واھ ائين مڱڻهار هي گلدستو ڇا ڪندا مڱڻهار هلو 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 الله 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 هري عمر واھ واھ. اچي پريان عزيز الله بروهي عزيز الله بروهي اچي تاڙي لڳي. محمد خان کي سلام آ برڪت. ها سولر اهو سولر جن هن وارو جاني وارو جن هن ۾ پئجي ويو ڇا شيروء ۾ جاني تو وارو جن. واه پهلوان واه ملڪ ڀلي سولر ڀلي مل ڪر ڀلي مل ڪر. واه پهلوان وڏيرو عزيز الله ڄامڙو ويهي رهو وڏيرو عزيز الله وڏيرو عزيز الله بروهي پهلوان وڏيرو عزيز الله واه واه عزيز الله جا جاٺا هي سولر وڏي بلا آهي اڄ ويٺو ئي گهمي پيو واه واه گهمايو پيو سولر ٿي ويل آ قابو ٿي ويو سولر قابو ٿي ويو سولر مري ويو مري ويو مري ويو سولر قابو واه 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 عزيز الله آ واه ري واه ڪنٽيو تاڙي لڳي واه ري عزيز الله واه عزيز لاء وڏي محنت آ ٽيهن سالن کان وٺي هن ميلي کي مچايو آ پهلوان عزيز الله بروهي ۽ پهلوان جي عزت ڪيو سڀ دل کولي رهندو واه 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 اي موڪلي ويا واه ڇا لڳو نه نه لڳي ويو ڪنڌ ۾ ڌڪو لڳو نڪر جي گوڏي ۾ ٽنگ ۾ الله پناهه ڏيندو الله پناهه ڏيندو مل ڏکي شيء آ مل ۾. هتي واڙي وا ڏتا وا وا ڏتا ائين ائين وا وا ڏتا تجا قابو قابو هاڻي هاڻي نه مري پوندو مري پوندو الله وا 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 ڏتا وا اهڙا ياد ئي ڪونهن ڏٺو نوجوان پروانا پهرين واري پهلوان کي دسيو آ. ۽ اسان جو چيئرمين صاحب نه پهتو آ انتظار. هن ٻنهي مان جيڪو چڙهيو ان سان وڙهندو. ماجد چانڊيو 200 رپيا بل آ. ماجد چانڊيي سان جيڪو مل وڙهندو ان تي 200 بل. هن ٻنهي مان. ڪمانڊو. ۽ هنن ٻنهي مان جيڪو چڙهيو ان سان مقابلو ڪندو اهو ماجد چانڊيي سان. تاڙي لڳي تاڙي تاڙي. ڪمانڊو پهلوان خالد جمالي ڪمانڊو ڪمانڊو خالد جمالي ۽ ڪمانڊو. واه پهلوان واه واه پهلوان واه واه پهلوان واه واه واه. ڏٺي کي ڏاندو وسيم کي قدر ڪيو. ڀلو پروانه سهڻو پروانه وسيم ڏٺو. هي انشاء الله توهان ڀٽائي قلندر کي ڏسندو. استاد باران خان جو ٻچو آ. اصل نواب شاهه جو آ. هتي ڪراچي ۾ آيو آ ۽ رهي به هتي ٿو. ها ڪمانڊو وسيم ڏٺي کي. جي دل کولي رهندو. هي سنڌ جي ثقافت ملهه ڪمانڊو ڪمانڊو ها واڙي ڪمانڊو آ ايڪشن هن جو پنهنجو آ ڪمانڊو جو خال جمالي واه خال جمالي واه واه جمالي واه ڪمانڊا آ نه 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 بس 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 نه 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 بس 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 نه نه واڙي واه ٽنهي ۾ مسلمان ٿي ويو تاڙي لڳي سنڌي مسلمان جو ٽنهي ۾ لت ڪڍي ائين چريا ائين واه واه. پهلوان گلدستو ۽ شيدي صدر جتو مونکي وڏي خبر آ هي. واه واه اڄ ڪڍيون ڳالهيون صفا جو تون کٽين يا مان کٽيان تون کٽين يا آئون کٽيان. ڀلو ايڪو سائونڊ آئي جنهن شادي پروگرام وغيره لاء گهرايو ته هي ايڪو سائونڊ گهرايو زبردست ايڪو آ اسان جي دوست جو زبردست ايڪو. پهلوان گلدستو ۽ صدر رزاق شيدي صدر ضلع ملير صدر هيڏانهن گلدستو سهڻو پهلوان قلعو ڪراچي جو. ٻئي گڏجي آيا آهن بابا گلدستي جا پيو شيدي کسڻ جي ڪوشش ڪئي. اچي مير حسن سولنگي صاحب جيڪي ملاکڙا ٽي وي جا اڳواڻ آهن مير حسن سولنگي صاحب هيڏانهن اچن جيڪي استاد بهرام خان واه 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 پهلوان واه واه رضا ڪندي محنت واه جا وارا واه جا جاڪا. خان برفت صاحب کي اجرڪ پارائيندو استاد بهرام خان تاڙي لڳي تاڙي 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 واه واه ملاکڙا ٽي وي ميڊيا موجوده مير حسن سولنگي. او مون لاء تاڙيون وڄائين آئون چري اچان پو. واه گلدستا واه ڇتي گولو کوڙي ويٺو آ گوڏو کوڙي داء ٿو ڪري هي هڪ داء جي پوزيشن آ گوڏو کوڙي ويهڻ هي ملهه جي هڪڙي شروعات آ ۽ سوچ هوندي آ ڪهڙو داء ڪيان ڇتي داء ڪري ڪجهه ڪمانڊو گلدستو گلدستو ۽ ڪمانڊو ها الله اوه ڪيڏانهن ويو. نعره حيدري واه گلدستا تاڙي لڳي تاڙي اوئي اوئي. صاحب ۽ جين صاحب جي مهرباني حضم علي آ پهلوان شيرو شيرو هل جن نڪري پيو ڇا اڃا هي جن اڃا ڪون گاجي شايد نڪرندو واه واه اهو ٿي جمالي جمالي جن نڪرندو اهو جمالي اهو جمالي مل ڪر جمالي مل ڪر قدر ڪيو صدر کي انعام سڀئي پيا ڏين سڀ ڏيو سڀ دل کولي انعام ڏيو صدر کي واه واه هل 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 دل گڏي ڇڏي ڏي ڪي هڻ هٿ ڪڍي جمالي ۽ هاڻي ضمير شيد سان مقابلو ڪندو اختر جمالي شيرو ڪالر. ضمير ڪڏهن آيو شيدي؟ ضمير تو تي چئلينج ڏئي رهيو آهي ماجد چانڊيو. ضمير چئلينج ڏئي رهيو آهي ماجد چانڊيو. ماجد چانڊيو سان وڙهين ٿو. هيڏانهن وسيم ڏيٿو ۽ پهلوان. خالد پنجابي مل پوئين مقابلو سخت شير علي شرارتي مل ڪر مل ڪر مل ڪر امتياز مل ڪر امتياز اگر هنن مان جيڪو چڙهيو ماجد وڙهائيندس. علي شرارتي ۽ پهلوان امتياز مڱريار مل پوئين مقابلو سخت امتياز اڄ مل ڪري ڏيکار امتياز مل ڪري ڏيکار هاء ڙي هاء اهو اٿئي شرارتي هڻ ڪا شرارتي کي پٽ سان هڻ ڪو شرارتي کي پٽ سان ڀڻاڪ. هوشياري هوشياري جن وي جن وي هوشياري بچا هاي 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 واه واه بس هٿ پيو ٻڌئي هار مڃائي هٿ پيو ٻڌي شرارتي ملڪ ڏس ٺهن ئي ٺهن ها هاڻ صحيح ڪيترو توکي سمجهايو. وسيم ڏيٺو ۽ پهلوان هي هس وسيم وسيم مل ڪري ڏيکار اڄ ڪا جواني واري هو به ڀلو پهلوان اٿئي پنجابي. ڀلي پهلوان سان مقابلو ڪري رهيو آهي پنجابي. اهڙي پهلوان و پهلوان خالد ها خالد هل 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 وڪرو نه سڌو جٿو سڌو جٿو هل آخر چريا بل ٽوڙي ڏيکار ڪو بل هڻي ته وارو. جيڪو پاڪ سڀ جو جيڪو مل پوئين ڏي وڃي انعام ڏي. هيڏانهن عزيز الله تي 15,000 رپيا انعام آهي. هٿ وڄي آ. آ وسيم آ وسيم آ خالد آ وسيم آ خالد وسيم مل ڪا ڪري ڏيکار مل سان وڙهيو آهين پهلوان سان مقابلو اٿئي. آ وسيم آئي ڇڏائي پنهنجو وارو ڪري ڇڏائي وارو ڪري آئي وارو ڪري. ڇڏائي پاسو وٺ، پاسو وٺ، ڪري ڇا ٿو؟ هلا ويا خالد، هلا ويا خالد، هوشياري پهلوان. پاڻي آيو پڙو ڏنئي آ، پڙو اسان لاء ائين سمجهه گار آ. جي ڌڪ سوا ڇڏيان ته ان عوام جو پٽ آهيان، جي ريا ڪري وڻندو مون کي اهو درگاهه پڄندو. ماجد چانڊيو هو اتر راء گذريل ڪٿي سدائين مون سان گڏ هليو آ وڙهيو آ ۽ هينئر ڳوٺ جي ڪري پيو هو شاگرد آ گلدستي جو ٻچو آ. واھ واھ ائين بس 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 واھ واھ گلدستي. حسين واھ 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 پهلوان واھ. غريبن جو ملن جو گذر سفر ٿي ويندو ۽ ٻيو اسان تي ڪو سهارو ڪونهي الله کان سوا اوهان ڀار آهيو اسان جو ٻني ٻارو ملن جي مدد اوهان ڀار ڪندؤ ملن کي ادا انعام ڏي انعام وسيم پنجاب خالد کي واه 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 اڙي ماري ڇڏي سولر مري ويو ها. واه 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 جي راج راجا ڪا واه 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 گابو آ واڙي واه ائين سڌي مل تاڙي لڳي تاڙي تاڙي شهزادو انعام هر مل کي پوئين مل تي سو سو روپيا وري گهوڙي تي انعام ڏي واه واه. سو روپيا منهنجو بلال شيدي تي ۽ ماجد چانڊيي تي ڪمانڊو تي ها اهو سو روپيا سائين شوڪت صاحب. سان گڏ پتو آ تاڙي لڳي تاڙي چيئرمين صاحب جي. واه واه جين صاحب پهرين پتو هينئر چيئرمين صاحب پتو آ ڪرسي جو ڪرسي. روپيا انعام هر ميلن تي هر جاء تي باقاعدي چيئرمين صاحب ڊيوٽيون ڏنيون. واه پهلوان واه ضمير ڪمانڊو ماجد ماجد. 300 روپيا. ٻيو اسان جو. اچي نور حسن اچي نور حسن نور حسن اچي مير حسن. ضمير هڪڙو منٽ. ڪئميرا مين مير حسن اچي. اسان سنڌين کي اجرڪ ٽوپي تي ناز آ ملاکڙو به سنڌ جي ثقافت آ ڇو جو اوئي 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 پري ٿيڻ واري جوڙي آ هي چانڊيي تي 400 روپيا بل آ هن چانڊيي صاحب تي 400 روپيا بل چيئرمين صاحب موجود آهن ۽ هيڏانهن اسان جو سالن کان ڊيوٽي ڏيندڙ. صاحب موجود آ جين صاحب موجود آهن ۽ انشاء الله اڄ ڄڻ ڀٽائي جو ميلو نظر اچي ٿو ۽ هيء سنڌ جي ثقافت بابا پهلوان پهلوان امجد چانڊيو ماجد چانڊيو ماجد ماجد چانڊيو ٻيا ويهي رهو واهه پهلوان واهه ماجد چانڊيو ۽ ڪمانڊو ان شهزادي وفاق جو 100 روپيا بل ۽ 400 رپيا ٻيو خصوصي بل آهن انهن کي. هڪل ۾ اسان کي ٽيليفون تي آيو هوندو اسان نور خان غربت صاحب جو چيئرمن صاحب جو دلين جي گهران سان ٿورا تايون ۽ منهنجا آيل مهمانو توهان سڀني جون وڏيون مهربانيون هٿ بجيا پهلوان ضمير رشيدي ۽ ماجد چانڊيو چانڊيو وزير ڳوٺ جو آ ۽ پهلوان شيدي. واه ويڙ پري واه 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 ڪمانڊو واه واه شيدي واه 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 ماجد چانڊيا جن جاٺا واه شيدي تنهنجو بچڻ صفا رٻڙ ٿيو وڃي شيدي شيدي ڪمانڊو ۽ ماجد ماجد چانڊيو واه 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 پهلوان واه واه شيدي واه چانڊيا واه واه چانڊيا واه شيدي واه. زبردست مقابلو ضمير ڪمانڊو ۽ ماجد چانڊيو. بابا ڪنگرائتو ماجد جا ٺهيو وري سيدي جا ٺهيو وري ماجد جا بابا سيدي ماجد گڏ بابا قابو. نه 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 بس نه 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 بس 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 اڏا چيئرمين صاحب جهلي پيو ديدي چيئرمين صاحب جهلي پيو بس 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 الله ماري هن چانڊيي جا لاهه ڪڍي ڇڏيا ديدي ڪمانڊو ڪمانڊو گلاس ۾ جي سائين ملاکڙا صحيح آ صحيح آ صحيح آ مل ۾ صحيح ٿي ناهي دل کولي رام ڏيو دا گلدستي آهي دم ته مقابلو ڪري ڪمانڊو سان چانڊيو ڪونه ملي سگهندو چانڊيي کي گهڻو ڌڪ لڳي ويو آ هي گلدستي بچو آ شاگرد آ ۽ پاسراٽي ۾ ڌڪ لڳي آ چانڊيي کي چانڊيي هٽايو آرام سان هٽايو بابا هي گرائونڊ ۾ چڙهي آيا انعام ڏيو ڪمانڊر کي ضمير کي انعام ڏيو واه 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 مغري صاحب واه واه مغري صاحب واه استاد استاد تو مونکي هن مهمانن کي ڏني سڀن کي ۽ ڪمانو کي انعام ڏيو. سيدي بسڪينو نائڪ کي خدا را پهرين چئي. پيارا دوستو ٿورو پوئتي هٽجو مهرباني ڪري هي اڳتي ڪيڏانهن پيا اچو پويان پويان ڪيڏي جاڳا پئي آهي يار افسوس جهڙي ڳالهه آهي اڳتي پيا اچو اڃا مهمان هاڻ آيا آهن مهرباني ڪريو ٿورو اسان کي ٽائيم ڏيو پوئتي هٽو پوئتي هٽو شاباس. هاڻي ضمير ۽ پهلوان گلدستو مقابلو ڪندا ضمير ڪم. ڪڏهن ڪلهه الله ڪندو ته تيار ٿي ويندو سڀاڻي تڪ ۽ ماجد جو پلاند وٺندو گلدستو گلدستو پلاند وٺندو ماجد جو ڪمانڊي کي انعام ڏيو ڪمانڊي کي دل کولي انعام ڏيو ڪمانڊا هلندو اچ ڪمانڊا هلندو اچ ڪمانڊا سج لهي ويو آ هلندو اچ ڪمانڊا هلندو اچ ڪمانڊا انعام ڏيو. آنٽي مون سان چئلينج ڪري وڙهيو. چئلينج اصل ائين سمجھ مان تي گار آ. مولا جو قدم هجي ته سڀ ڪنهن کي پياري آ پنهنجي. باقي گلدستا تنهنجو پيء چوندو شاگرد آ تنهنجو. ڪمانڊا چيئرمن. هائي هائي اجرڪ شهزاد صاحب هي هزار رپيا اچي ويو هزار رپيا هي چيئرمن صاحب جو هزار رپيا اچي ويو هاڻي گلدستا مقابلو ڪر لڳي تاڙي. ابا شهزادي جيڪو واعدو ڪيو اهو اجر ڪ اهو. ويهي رهو پيا دوست ويهي رهو شير علي ويهي رهو شير محمد ويهه پويان همراهه هڪلون پيا ڪن ويهي رهو ۽ سائين سڪندر شاهه جو به سو روپيا هن جوڙي تي انعام آهي مهربانيون گلدستو ڪماني کي جاٺو هي گلدستا ڪاريگريء سان پنهنجو حساب سان وڙهجي ڪا طاقت شيديء ۾ شيديء ۾ باهه ڪاٽي طاقت شيديء واري جي ڪوشش ڪئي شيدي بچي ويو هٿ ڍرا ٿي ويا. هاڻي غيرت ڪندو انشاء الله توهان کي مڙي ڏيکاريندو هئي هئي گلدستي جاٺو زوريء سان پٽي ويو شيدي زوريء سان شيدي پٽي ويو ههڙي شيدي. سيڌي گهمائي پيو، سيڌي گهمائي پيو، ڀئي گل بيزي جاٺو، يندي داس هل آ، هل آ، هل آ، هل آ، هي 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 هي، لڳي تاڙي، لڳي تاڙي. زبردست پهلوان گلدستو پنهنجي بشير شاهه بادشاهه جي سالياني عرس مبارڪ تي اڄ سڀ گڏ ٿيا آهيون. ٻارهين مهيني هي ساليانو عرس مبارڪ جنهن ۾ سڄي سنڌ کان چونڊ پهلوان پتل آهن. هٿ ڀڄيا. گهمائي پيو شيدي، شيدي گهمائي پيو، شيدي گهمائي پيو، گرد تي جاٺو آء گاء با، واه شيدي، شيدي، آ شيدي، شيدي، آ شيدي، آ شيدي، هلا، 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 هلا. حيدر، حيدر، همت ڪر، حيدر، حيدر، همت ڪر. بچي هٿ هٿ واه گلدستا واه. واه گلدستا واه ٻچو سمجهي. هئي هئي چيئرمن صاحب هر مل کي ٻه ٻه سو روپيا انعام ۽ 1000 بل ڪوئي مل جيڪو نصيب جنهن کي کٽي واه واه شهزادا گوپانگ صاحب ٻئي موجود. غربت صاحب جيڪو سڄي پاڪستان ۾ دنيا ۾ اسان کي مقبول ڪيو آهي ان مير حسن سولنگي صاحب جنهن جون مهربانيون آهن جنهن. مير حسن سولنگي جيڪي دنيا ۾ اسان کي مقبول ڪيو آهي تقريبن 25 جيڪي ملڪن اهي ڏسن پيا اسان جو ملاکڙو. هٿ ڀڄيا پهلوان. گلدستو گلدستو ڪمانڊو اڙي ڪمانڊا ادا شير علي ٿورو پري ٿي پيا اعتراض پيا ڪن دوست چوندا اسان کي مل ڏسڻ ڏي آخري مل آهي آخري مل هوشياري بچا هي هي بچي ويو بچي ويو امتحان جي مل اها ان تي چيئرمين صاحب جو 1000 بل آهي مٿي ڦٽي ويو واه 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 ڪوشش ڪري ويو شيدي ڪوشش ڪري ويو هاي هاي زبردست شيدي ۾ زور آهي گلدست پنهنجي ڪاريگري جو بچاء پيو ڪري دفاع پيو ڪري پاڙي شيدي تنهنجا وارا گلدست انهي کان بچي ويو. هوشيار ٿي هوشيار. گلدستو گلدستو ڪمانڊو مل پوئين مقابلو سخت هينئر چيئرمين صاحب پوئين مل تي 1000 رپيا انعام ۽ شهزادي گوپانگ صاحب جو 100 رپيا هاي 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 الله بچي آ بچي آ لڳي تاڙي لڳي تاڙي. محفل موسيقي ڪندا اڄ رات توهان سڀني دوستن کي دعوت اسان جي اي ڪي آر دوست جي طرفان هٿ وڄيا پهلوان چيلنج مقابلو آ پهلوان گلدستو ۽ پهلوان ڪمانڊو ڪمانڊو شيدي ڪمانڊو بنيادي پهلوان آ هي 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 اها شيدي کي خبر ئي ڪانه ويرو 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 واه واه ويرو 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 بچا هٽو بچا هٽو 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 بچا هٽو هٽو بابا بچا هٽو حيدر حيدر همت ڪر دوستو گلدستو تي بيٺو توهان دوست جيڪي به انعام ڏيو گلدستو انعام جو حقدار آهي ۽ سلام جي مهرباني جي بائيڪا تي گلدستو تي بيٺو آهي جن دوستن کي انعام ڏيڻي آهي گلدستي کي انعام ڏئي جن دوستن کي شوقينن کي انعام ڏيڻي آهي گلدستو اسٽيج تي بيٺو آهي. اپيل ڪيان ٿو سڀني ڀائرن کي جيڪي به خصوصي انعام ڏيو ٿا 10 ڏيو ٿا 50 ڏيو ٿا 100 ڏيو ٿا گلدستو هتي بيٺو آهي شوقينن کي اپيل ڪيان ٿو اهي خصوصي اچن پيا گلدستي کي ڏيڻ.